السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں نے ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی اچھی خبر ہے۔ جتنے وی سارے دوست ݙیکھݨ والے ہن، میں ایکوں شیئر کر چھوڑوں، کیونکہ کل وی مزید کوشش کریسوں، انشاءاللہ اپڈیٹ ریٹ دے حوالے نال کریسوں، کوئی ریٹ the رد و بدل تھیا تاں۔ تاں اے وی میں ݙساواں چا کہ سارے دوست جیڑھے آندن پینل گھنݨ یا خرید کرݨ واسطے ساݙے نال رابطہ کریندن، تاں جیڑھا بھائی یا دوست ساݙے نال ریٹ دے، کیونکہ رد و بدل تھیندا رہ ویندے، بعض اوقات گھنٹے گھنٹے بعد ہی چینجنگ آ ویندی ہے۔ تاں جیڑھا وی ساݙے نال دوست رابطہ کریسی، انشاءاللہ پہلے یعنی کہ مکا کے وی آسی، بعض اوقات اوندے آندیاں تݨی ریٹ جے اپ تھی ویندے، اس قسم دا مسئلہ بݨ ویندے۔ تاں ساݙی کوشش ہوندی کہ جیندے نال ڳالھ تھیوے، او پوری تھیوے۔ تاں بعض اوقات چینج آندے تے ول پچھے بندہ آ ونڄے، رابطہ نہ کرے، فائنل نہ کرے ریٹ، تے وت اوندے تے مسئلہ بݨدے۔ تاں ایں وجہ تے میں کہ ضرور اپݨا آگاہ کر چھوڑوں، کیونکہ ول بعد وچ مسئلے مسائل بݨ ویندن، تاں او مسئلہ نہ بݨے۔ تاں ہݨ تہاکوں ݙساؤں چا ریٹ کجھ جیڑھا تھوڑا بہت فرق آئے ریٹ دے وچ، تاں مزید وی حالات ایویں ݙسیندے پئن کہ فی الحال وی کمی والے پاسے ویندے پئن حالات۔ تاں جتنی وی کمی آوے، اے فی الحال کنفرم کوئی نہیں، یا کتنے تے بریک لیندے، ایں چیز دی وی کوئی کنفرم ڳالھ کوئی نہیں۔ کیونکہ جتنا ہی انشاءاللہ جیلے وی انفارمیشن پوری ملسی، تاں او وی ضرور شیئر کریسوں۔ فی الحال جیڑھی پوزیشن بݨدی پئی ہے کہ حال فی الحال کمی والے پاسے ویندی پئی ہے پوزیشن، تاں اللہ بہتر کریسی۔ انشاءاللہ مزید وی اللہ کریسی کم ریٹ تھی ویسن اچھے خاصے۔ تاں ہݨ تہاکوں ݙساؤں چا ریٹ جیڑھا اس ٹائم چلدا پئے لونجی ہائیمو 6 دا۔ اڄ دا جیڑھا ریٹ ہے شام، او ہے 60.50۔ باقی ہائیمو 5 دا جیڑھا ریٹ ہے پیا 550، 555، تاں اس the rate ہی ہے پیا پورے 60 روپے پر واٹ۔ اور اے وی میں تہاکوں ݙساواں چا کہ لونجی ہائیمو 6 دا جیڑھا مال ہے پیا، او 570 تے 575 دے وچ موجود ہے۔ تاں لونجی ہائیمو 5 دا جیڑھا مال ہے پیا، او 555 اور 560 دے وچ ہے، جیڑھا ساݙے کول موجود ہے۔ باقی ایندے توں علاوہ جیڑھا کینیڈین دا مال ہے، اوندے وچ وی کمی آئی ہے، او 550 اور 555 دے وچ موجود ہے پیا۔ تاں اوندا وی ریٹ جیڑھا ہے پیا 56.5 روپے پر واٹ ہے۔ تاں باقی سارے دوست پچھدے رہ ویندن جے اے دی پوزیشن وی، جے اے دا کیا ریٹ ہے پیا۔ جے اے دا وی پوزیشن جیڑھی ہے، اوندا وی اس ٹائم ریٹ 55 روپے پر واٹ ہے پیا۔ باقی جیڑھے سولر پینل اوویں تاں اے گریڈ دے ٻئے وی کافی کمپنیاں ہن پیاں، جیڑھیاں ذرا لو کوالٹی نے نان مارکیٹ دے وچ ہن، انہاں دے ریٹ مزید وی اس توں کم ہن پئے۔ تاں ایندے توں علاوہ باقی میں تہاکوں ݙساواں چا کہ 650 what the وی سارے دوست پچھدن۔ 650 what the کوئی صحیح پینل اے گریڈ the us time market دے وچ ساݙی لیے دے وچ کوئی نہیں آندا پیا۔ ہو سڳدے ٻئی سائیڈ تے کنوں مال آندا پیا ہووے۔ تاں اوندا وی جیڑھا ݙسیندے پئن کہ جیڑھی پوزیشن ہے پیا، کہیں دے کولوں کوئی اے گریڈ the ملدا وی پئے، تاں اوندی وی پوزیشن اے ہے کہ 59، 60 روپے پر واٹ ملدا پئے۔ تاں باقی کھلے ہن مال، او کھلے اکثر ہݨ ختم تھی ڳئن، او بی گریڈ والے جیڑھے لاٹ والے مال آندے ہن۔ تاں اگر کہیں دے کولوں او مال ہے وی صحیح، تاں اوندا ریٹ we کافی کم تھی ڳئے، تے 30 توں وی پچھاں آ ڳئے۔ تاں باقی ہے پیا انوریکس یا سوگو دا۔ سوگو دا مال وی جیڑھا ݙسیندے پئن اس وقت، اوندا وی ݙسیندے پئن کہ 58 روپے پر واٹ ہے۔ اور ایندے توں علاوہ باقی انوریکس دا مال ہے پیا، او وی 550 what they وچ آندا پئے۔ تاں او وی یعنی کہ اس ٹائم اوندا ریٹ we جیڑھا نا 63 روپے پر واٹ ہے پیا۔ تاں باقی ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت۔ اللہ حافظ۔